یک رند دگہ سلام و دراہی۔ ہنون ما بیاین گوں سردار میر جیئند خان و سردار خلیل خان گمشادزہی جنگ گوں انگریزا۔ سردار جیئند خان سرحد دمگ یار محمد زئی و شہنوازی کٹمدان کماش بوتگ۔ اے کٹمدان چہ پشت کوہ واش و ماشکید بگر تاں پاکستان و ایران سیمسراں شنگ و تالان انت۔ گجران بزاں قاجاریانی دور و زمانگ ءَ اے کٹمدان ءَ مزنین وس و واکے بوتگ و چہ بلوچانی جنگول و مڑوکیں کٹمداناں یکے لیکگ بوتگ انت۔ جیئند خان ہما وہد ءَ وتی کٹمدان ءِ کماش ات کہ برطانیہ ءِ زوراکیں سرکار ہمک جاہ و دمگاں پلمان کنان و گران ات۔ و اے ہمے دور ات کہ برطانیہ ءِ سرکار گوں جہانی جنگ ءَ گر و چیل ات۔ گڑا برطانیہ ءِ سامراج چوش فکر کت کہ نہ کنے کہ ماں اوگانستان و بلوچستان ءَ جرمن وتی واگان بگردینن۔ چہ ہمے ترس ءَ آئی ءَ جنرل دائر ءَ را گوشت کہ وتی لشکر ءَ بزور، ماں بلوچستان ءِ سرحد ءِ دمگ ءَ برو بنند۔ 1914 ءَ پرنگی لشکر ءِ کماندار ہندوستان ءِ لشکر ءِ سروک بزاں جنرل دائر ءَ را حکم دات کہ آ ماں مغربی بلوچستان ءَ بلوچ سرمچارانی دیمپانی ءَ بکنت کہ جرمنی لشکر ماں اے ہند و دمگ ءَ سوبین مہ بنت۔ بلوچانی سرمچاریں سردار خلیل خان گمشادزہی، سردار جیئند یارمحمدزہی، شہسوار یارمحمدزہی، جمعہ خان اسماعیل زہی وتی سرمگیں ڈگار ءِ دیمپانی ءَ کنگ ءَ اتنت۔ گل بی بی کہ گل بی بی ءِ چارچم پنام دیگ بوتگ ات، انچیں بلاہیں جنگولے ات کہ اے شیرزال بزاں بانڑی ڈولیں جنگولے ات۔ اے بی بی ارزی ءِ دوتگ، سردار ہلیل ہان ءِ مات و سردار لشکر ہان ءِ گسبانگ بوتگ۔ اے سلاہ بندیں شیرزال من جنگ ءِ پڑا ہنچوش سوہو و دلجم بوتگ کہ من ہر جنگے ءَ سوبین بوتگ۔ ہر وہدے ہم کہ جنرل دائر اشکتہ و زانتہ کہ اے شیرزال من جنگ ءَ ہوار انت، وتی لشکری پد کنزینتہ و گوں آئی ءَ جنگی نہ کتہ۔ زانتہ کہ من اے جنگ ءَ شکست وراں۔ اے وہد و زمانگ ءَ اے دمگانی توکا دو مزن نامیں کٹمدان یارمحمدزئی و گمشادزئی جاہمنند اتنت و آیاں نہ منت کہ انگریزانی پلمان کنوک و چیردست کنوک لشکر ماں اے دمگا بیاینت۔ اے دوئیں کٹمداناں ہر وہدا برے برے ہور و تپاک و برے برے ایوکا گوں برطانیہ ءِ لشکرا جنگ داتگ۔ ہمے ڈولا اسماعیلزئی کٹم ءِ کماش میر جمعہ خان ہم برے برے گوں برطانیہ ءِ لشکرا جنگ داتگ۔ میر جیئند خان وت اگاں چہ جنگی رپک و ہنرا بلد نہ ات، بلے آئیا انگریزانی ہلاپا گامگیج چست کت و آہانا بے دین و راجانی پلمان کنوک و چیردست کنوک و دستبوج جوڑ کنوک گوشت۔ آئی ءِ مستریں جنگ گوں انگریزاں رو بزاں دستگرد جنگ بوتگ۔ آ جنگ اے ڈول ءَ بوتگ کہ میر جیئند خان ءَ را حال دئیگ بوت کہ انگریزانی لشکر چہ میرجاوہ و سنگان ءَ دیم پہ واش ءِ نیمگ ءَ پیداگ انت۔ گڑا آئی ءَ 200 سلاہ بندیں ورنا زرت و اودا من دستگرد ءَ انگریزانی لشکر ءَ دیم پہ دیم بوت و گوں اے دیم پہ دیم بوگ ءَ بلاہیں جنگے بوت۔ من اے جنگ ءَ میر جیئند ءِ وتی چک میر ولی محمد گوں چندے ہمراہ کشگ بوتنت و انگریزاں پہ واش ءِ گرگ ءَ سوبین بوتنت۔ لہتے چہ مئے دیوان ءِ واجہاں بلکہ مہ زاننت کہ واش کجام حد و دمگ ءَ انت۔ واش زاہدان و سراوان ءِ نیام ءَ بلاہیں شہرے۔ وہدے کہ انگریز اے شہر ءَ را گیت، گڈا انگریز بلوچستان ءِ سیمسراں وتی فوجی پاسگاہ ءَ ٹاہینیت و اوداں دلجمی ءَ جہمنند بیت۔ اے راجدپتری کسہ روان انت، بلے مروچی تہ ہمداں بس انت۔ انشاءاللہ اگر عمرے بوت، رندا اے کسہ ءِ داستان گوشگ بیت۔ چہ شمئے صبر و اوپار و گوشدارگ ءَ باز باز منتواراں۔ شمئے دیوان ءِ کستر بہرام حسین پور بلوچ۔ سلامت و جان دراہ بات ات۔ ماں مغربی بلوچستان ءَ پرنگی لشکر و بلوچانی نٹہگ ءِ سبب ایش ات کہ جرمن جاسوساں بازینے چہ بلوچ سرمچاران ءَ مدد و کمک کنگ ءَ اتنت کہ آوان چہ اوگانستان پہ جرمنی لشکر ءَ سلاح و اسباب برسیننت۔ وہدے کہ فرنگی لشکر وتی نپ و سیتان ءَ ولگوجی ءَ دیست، گڈا ایش پر آیان نوشی ات۔ پمیشکا عیسائی سال 1914 ءَ فرنگی لشکر، بلے اے گپ ہم من گوشگی انت کہ اے وہدا ہندوستان برطانیہ ءِ دست ءِ چیرا ات۔